هي هليو او هي هتي هي جهيڙي جو سين آ ۽ هي اسان جو ڪئميرا مين. ڪهڙو؟ اهو ئي لاسٽ وارو. ها؟ اهو جو لاسٽ وارو. ٿيو. جملو ٻڌاء ٿو. آغا، هن وقت جيڪر تو مٿان رعايت ٿو ڪيان ته اهو صرف رئيس نواب خان جي ڪري. ٻيهر مون سان تڪڙو ٿيڻ جي ڪوشش ڪئي ته ساهه نپوڙي ڇڏيندس. ٿيو. هن مهل جيڪڏهن تو مٿان رعايت ٿو ڪيان ته اهو رئيس نواب خان جي ڪري. ٻيهر جيڪڏهن مون سان مٿان تڪڙ ڪيئي ته ساهه نپوڙي ڪڍندوسانء. سمجهئي؟ بهرام، جنهن کي تون وات ڳاڙهو ٿو چوين نه، ڏٺئي نه ان جا ڪم. ڇوري کي ٻج جا پاڻي آيل آهن، ٻج جا. مان پنهنجو اهو ڪلام بس بس نواب شاهنواز بس بهرام بس. هن وقت اسان جو ٽارگيٽ سجاول خان آهي. جيڪر اسان پاڻ ۾ ئي وڙهڻ شروع ڪيو ته پوء سجاول خان ته اسان جي سر مٿان چڙهي ويندو. بس بهرام بس. هن وقت اسان جو ٽارگيٽ سجاول خان آهي. ائين جيڪڏهن اسان پاڻ ۾ وڙهندا رهنداسين نه ته پوء سجاول خان اسان جي پڪڙ ۾ ڪٿي ايندو؟ بهرام چيو، پر مون ڪا غلط ڳالهه نه ڪئي جو ڇورو هوش مان نڪري ويو. ڇورو پنهنجي ڪري هوش مان پنهنجي ڪري هوش مان ناهي نڪتو ۽ نه ئي هن کي. ڇورو پنهنجي ڪري ناهي هوش مان نڪتو. نه ئي هن کي پوليس جي پرواهه آهي. سلطان ڪلات، پوء ڇو پوليس زور پيو رکي ڊاڪٽر نواب خان؟ زور ان ڪري پيو رکي جو موسيٰ سان گڏ جيڪو ٻيو ساٿي هيو نه، جيڪر بهار وارن ان جو نالو کنيو ته ڪهرام مچي ويندو. بهار وارن؟ بهاول وارن. بهاول وارن. زور ان ڪري ٿو رکي جو موسيٰ سان گڏ جيڪو ٻيو ساٿي هيو نه، جيڪر بهاول وارن ان جو نالو کنيو ته ڪهرام مچي ويندو. ان کي لڪائڻ لاء موسيٰ گهڙي گهڙي پوليس کي پلڻ جي ڳالهه پيو ڪري. ٻيو ڪهڙو ٿئي؟ زور ان ڪري ٿو رکي جو موسيٰ سان گڏ جيڪو ٻيو ساٿي هيو. زور ان ڪري پيو رکي جو موسيٰ سان گڏ جيڪو ٻيو چور هيو نه، اگر بهاول وارن ان جو نالو کنيو نه ته ممڻ مچي ويندو، ممڻ! ان ڪري موسيٰ هر هر ڪڏهن ٿو پوليس کي پلڻ جي ڳالهه ڪري. بهرام تي ڪير آهي اهو؟ مناسب وقت تي ان کي. ٻيو، مناسب وقت تي ان کي آڏو آڻي تان مناسب وقت تي ان کي توهان جي آڏو آڻيندس، باقي هي وقت مناسب ناهي ان جو نالو کڻجي. ڪٽ.